بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑہدراں، مروچی شوال المکرم ءِ 13 تاریخ 1445 ہجری انت و مروچی اپریل ءِ ماہ ءِ 22 تاریخ انت، 2024 ءِ سال انت و روچ مروچی دوشنبے ئیگ انت۔ ما اے دیوان ءَ بگوشاں کہ مئے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سر ءَ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی گون انت خالد سہیل بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ ایں۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ و دنا وہدا تک مزنیں شنگکاری کہ پچ نہ انت و مارا ہمے حالا گپتا و آئی توکا کسانیں فالٹے استیں، گڑا شما کسانیں شنگکاری چہ مارا گوش دارگا ئے ساعت و دمانا و یوٹیوب چینل قدیر واحدا چہ ہم مارا گوش دارگا ئے و ایف ایم 90.30 ءِ سرا ہم شما مارا دلگوش ات۔ و ما گوشاں کہ مئے دیوان توکا وڑ پیم جوڑگ ءِ دو وڑ انت، دو تہر انت۔ درمیان ءَ بجلی شت انت و بجلی ءِ سبب ءَ گڑا ما چہ شما چہ ڈسکنیکٹ بوتیں، ڈسکنٹینیو بوتیں۔ و مئے گوما جوڑگ ءِ دو تہر و طریقہ ہاں، یکے ما گوانکی موجانی سرا کہ شمئے آواز ہوار بیتیں، شما تچک ءَ تچک دیوان ءَ جڑت کت کن ئے، ٹیلیفون کت کن ئے، بہر زرت کت کن ئے۔ و دومی نمبر بزاں موبائلی یا گوانکی یا گواتی کلوہ ئیگیں کہ پیغام، کلوہ یا میسج شما راہی کنگ لوٹ ئے، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد گڑا ہما بنگپ و ہما سرحال ءِ سرا وتی ہیال و لیکہاں درشان بکن ات۔ دیوان ءِ بنداتی رنگ و دروشم ءَ کائیں مروچیگیں گپ و ترانانی نیمگا۔ مڑہداراں گوشنت کہ بادشاہے ءَ کپوتے گپتگ ات، یک کبسے ءَ بندے کتگ ات و یک کاردارے داشتگ ات ئے کہ کپوت ءِ ایر کنگ و برزا ایر و برزا بکن۔ گڑا بادشاہ ءَ اے کپوت سک دوست ات، انچوش کہ چو وتی چکاں۔ کپوت ءِ ہر وڑیں مول و مراد بادشاہ ءَ پورا کتنت، پیلہ کتنت، سرجم کتگ اتنت و ہمک وڑیں وردن پہ کپوت ءِ دیما ایر کتگ ات، ایر کنگ بوتگ اتنت۔ و پدا بادشاہ ءَ یک انچیں زیدے پہ کپوت ءَ شر کت کہ کپوت وشحال بہ بیت و پہ ہچ وڑا دل تپرکہ مہ بیت۔ کپوت ءِ وردن و وراکی پہ ہمک دمانا کارداراں ساڑی کتگ اتنت و بادشاہ ہمک سہب چہ وابا ہردیں کہ پاد اتک و اتک و کپوت ءِ چارت و سیل و ندارگے کت و گڑا کپوت ءِ شر چارت۔ کپوت ءِ چینک و دان، لوگ و جاگہ، کپوت ءِ باپشتی ساز برزیں، گوشی کمکے جہلے بکن، باپشتی ساز برزیں، کمکے جہلتری کنیں انشاءاللہ۔ جی، گڑا ما رستگ اتیں کہ بزاں آئی ءِ چینک و دانان کہ سے چارگا لگت و بادشاہ چو ہما کہ آئی ءَ را گلباگی ءِ دروشما کتگ ات، یک جنتے داتگ ات، یک روچے گڑا بانگواہا بادشاہ ءَ چارت کہ منی کپوت سک نالیت۔ گڑا بادشاہ ءَ کاردار جست کت کہ مرچی منی کپوت ءَ چی انت کہ آ مرچی نولگ ءَ انت و پرچا چو بزاں نولیت؟ گڑا بادشاہ ہبکہ و حیران بوت، جستے کت وتی کاردار ءَ را کہ درائینت ئے۔ گڑا بادشاہ سلامت ءَ، بزاں آئی ءَ گوشت کہ کاردار ءَ درائینت تو کہ بادشاہ سلامت، من زانت نہ کناں، بلے اے کپوت تمناہانی تہا، لوٹانی تہا چیزے لوٹ کنگ ءَ انت۔ من ہچ وڑیں کمی ہم گندگ ءَ نیاں، بلے ایشی چہ باوجود نہ دیستگ تئی کرا چی کہ تو آئی سرا کمی بہ کنے۔ گڑا بادشاہ شت کپوت جندے کرا، اوشتات و جستی کت کہ کپوت، ترا چی انت کہ تو مرچی سک نولگ ءَ ئے؟ گڑا کپوت ءَ درائینت کہ بادشاہ سلامت، تو پہ من منی واہگانی، واہشتانی واستہ ہچ پیمیں کمی نہ کتگ، بلے من بلے منا مرچی وتی دیار ءِ یات گیر آیگا انت کہ منی دیار ءَ یک مرتگیں کہورے بوتہ او یک ریزتگیں دارے۔ من مدام بامگواہانی سہب ءِ وہدا بزاں یا سہبانی سرا کہ شتگاں یا بیگاہانی وہداں شتگاں، ہمے دار ءِ سرا کہ منی لوگ بوتہ، منی کڈک بوتہ و منی جاگہ بوتہ و من نشتگاں شر کوکو کتگ و مرچی منا وتی ملک و دیار ءِ ہما مرتگیں کہور و ریزتگیں دار یات و ترانگ دیگا انت و آہانی یات و ترانگ آیگا انت۔ گڑا بادشاہ ءَ گوشت کہ اگاں من ترا آجوہ بکناں، گڑا تو کجا روئے؟ کپوت ءَ گوشت کہ من وتی ہما دیار ءِ مرتگیں کہور و ریزتگیں دار ءَ کہ آ منی ودار ءَ انت و من آئی ءِ واستہ ارمانی آں۔ منی لوگ، منا پدا وتی ہما جاگہ، بلکن ہما اشکاوگیں دیار ءَ رواں۔ بادشاہ ءَ گوشت کہ چیا؟ من و تئی واہشانی تہا ہچ ڈولیں، ہچ وڑیں کمی نہ کتگ۔ گڑا کپوت ءَ گوشت کہ بادشاہ سلامت، واہ وطن، اشکیں دار۔ منا وتی اشکیں دار و دیار چہ پورہیں دنیا ءَ دوستر انت۔ بادشاہ ءَ کاردار ءَ را حکم دات کہ کپوت ءَ آجو کن و کاردار ءَ کپوت آجو کت و کپوت پدا وتی ہشکاوگیں وطن و دیار ءَ شت و پدا وتی ہما ہشکیں دار ءِ سرا نشت و گوں وتی وشکیں کوکواں وتی زید ءَ نازینت و وتارا وشحالے کت۔ پمیشکا بلوچی ءِ بتلے کہ واہ وطن، اشکیں دار۔ نوں ما گندیں، ہر کس ءَ وتی جاگہ سک دوست انت۔ ہر کس ءَ وتی وطن، وتی دیار، وتی ہنکین، وتی میتگ، وتی کڈک۔ اگاں تو کاشی کڈکے توک ءَ نندوکیں مردمے ءَ را بکش بان و ماڑی و بلڈنگ ءِ توکا نادین، بلے آئی ءَ را وتی کاشیں کڈک ءِ سارتی، وتی کاشیں کڈک ءِ یات یقیناً پدا گیر کاہنت و آئی ءَ را پہ نزارگ ءِ ہاترا آ گڑا وتی ہیال ءَ ملما کنگ ءِ ہاترا جیڑیت، ہمودے یاتاناں گیر کاریت و وتارا ملما کنگ ءِ جہدا کنت، یا کہ چو ہما کپوتیگا گڑا نولگا لگیت۔ گوشداریں پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مہداری گوشداروکاں، میڈیم 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ بنداتی رنگا ٹیلیفون آوار کنیں، چارن کہ چہ کجا چہ۔ جی السلام، ہلو، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی وعلیکم السلام، عزیز ڈولی۔ شکر الحمدللہ، ما وش جوڑیں، ساعت تو نشتگے مارا گوشدارگا ئے۔ گڑا ریڈیو ءِ توار صاف و سلہ ءَ شمئے کرا پیداکیں؟ آواز نیاگ ءَ انت سر، بلے ما بازار ءَ اوں۔ بازار۔ ہاں، ما گوشاں کہ واہ وطن اشکیں دار۔ ہر کس ءَ را وتی ہنکین، ہر کس ءَ را وتی لوگ، ہر کس ءَ را وتی دیار دوست بی۔ جی، جی سر۔ جی۔ وشیں سرانی تو ہر کا واہ وطن اشکیں دار۔ جی، لک منت۔ تو ہر جگہ بہ ترا وتی وطن یاد لازم کیت۔ جی، بالکل۔ جی سر، وشیں سرانی بلے تئی آواز نیاگ ءَ، من موبائل یکے نہ گوشدارگ ءَ۔ بلے، بلے، بلے۔ بہرحال۔ سلامت بات، جی، گوشدار۔ جی۔ گوشدار کو سلام، تئی کارندہ سلام درست۔ وعلیکم السلام۔ اللہ ءِ میار و باہوٹ ءَ۔ عزیز ڈولی گوں ما جڑتگ ات و آ گوشگ ءَ انت کہ منی موبائل یکین انت کہ من موبائل ءِ سرا گوشداراں۔ و یقیناً مارا 90.3 ءِ سرا گوشدارگ ءَ ایں ساعت ءَ عزیز ڈولی، بلے ہمیشی سر پد گپاں گڑا نہ بیتیں۔ گڑا تو کہ ٹیلیفون ءَ کہ جن ئے، موبائل یک آسراتی یے، یقیناً یک آسراتی یے۔ ہردیں کہ تو آئی سرا سوتے گوشدارے، ریڈیو گوشدارے، ٹی وی چارے، کتابے وانے، اخبارے وانے، شعرے وانے، یا کہ پنتے سوجے وانے، ہردیں کہ ٹیلیفون کہ کہتے ہیں، ہاں درستانا ڈسکنیکٹ کن، ایشی را کنیکٹ کن، پرچہ کہ آئی بنکی کار ہمیش انت۔ او میں بگوشاں یک بتلے کہ نے گہیں جکو، نے بدیں پادارے کناں۔ بزاں دگہ جاگہ یا اے باز مردم اے بتلا را چوش ہم گوشنت کہ بزاں ہرچ شپا رند، ہرچ شپا چی رند یک روچے الم کیتیں یا ہرچ تہلیں ہما جنگا چی رند شکلیں ہیری بیت۔ او اے ظاہریں و پدریں ہبرے کہ پہ ہر مردما، ہر تمن و ہر راجا روچ یکیں ڈول ءَ نہ اوشتنت۔ و اگاں مرچی واری، غریبی، لنگڑی و بزگی انت، بلے بانداتی ئیں روچ وشی و سیری و آجوئی ہم الما کئیت انت۔ مڑداراں دگہ جاگہے گوشاں کہ یک بتلے کہ من پہ واہ واہ نہ مراں، من پہ واہ واہ نہ مراں۔ او اے بتل ءِ پژدر اش انت کہ ہشک رنگیں ہما گپ و ہکلاں ہچ کس ءَ را کار نہ بیتیں۔ اگاں مردم چیزے کنگ لوٹیتیں تہ بایدیں کہ آ کنت و آ نشان بدنت و نیکہ ہنچیں کوکار پہ بکنت کہ گوشنت کہ یک پٹھانی و بلوچی زبان ءِ لچہ کارے کہ آئی نام انت چگا بزدار ءِ میان ءَ یک رندے جنگے بیت۔ گڑا واجہ بزدار ہمے مڑائی ءَ چو یک شعرے کہ گوشیت آئی ءَ را اے ڈولا کہ تو واہیاں دارے پہ واداں، تو واہیاں دارے پہ واداں، او من نے پہ ہکلاں مراں۔ پدا ہمے گال زاناں گونڈ گرگ بوتا و یک بتلی ءِ گونگا زانگ بیتیں۔ دیوان چیا نیستیں؟ دیوان استیں، بلے مئے توار دور در شمارا سر بوگا نہ۔ ما چہ شما چی پہلی لوٹیں، دیوان بالکل بوگا ایں۔ اخلاق رند، تو گوشگا دیوان استیں۔ بلے شما ٹیلیفون نہ آگاں، بازیں مردم مارا گوش دارگا ہم تو ٹیلیفون نہ کناں، بازیں مردم ٹیلیفون کنگ لوٹنت، دیوانا بہر زورگ لوٹنت، تا ٹیلیفون نہ لگی۔ بلے مزنیں شنکاری ہرابیں، کسانیں شنکاری بوگا ایں، دیوان بوگا ایں، کسانیں شنکاری ءَ۔ جی۔ یک ٹیلیفونے لگتا، ایرا ہوار کنگے جہدا کنے۔ جی، السلام علیکم۔ جی، اوہو، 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 اوہو۔ تئی ٹیلیفون سسٹم جتا بوت۔ لک منت کہ تو مارا ٹیلیفون کنگ لوٹت، بلے تئی ٹیلیفون سست جتا بوت، بلے جہد بکن، پدا مارا گوانک بکن۔ انشاءاللہ کہ تئی گوانک کہ لگیتیں، گڑا تئی کہ ٹیلیفون کہ لگیتیں، کاردامیانی ہما زدابے یا ردابے، گڑا یقیناً آواز تئی مارا سر بیتیں، گڑا ما پدا تئی آوارا ٹرانسمٹ کنیں، ما تئی آوازا را دیما شنگ کنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جنید نور شاہی تمپی، چون ئے؟ جی، شکر اللہ جان، اللہ وش۔ جوڑ وش برابر ئے؟ شکر الحمدللہ، ترا اللہ وش بکن۔ اللہ ترا مجتی دراہی و سلامت بکن۔ واہ وطن اشکیں دار سر گپ جنگ ئے مرچی۔ جی لالا جان، اے باز وش سرحالے کسہ۔ جی لالا جان، پرچہ واہ وطن اشکیں دار، وتی وطن ءَ اشکیں دارے بہتر انت۔ اچھا، باز مردم ما بچاراں کہ ہما در ملک ءَ شتگاں، کپتگاں، اور آ بھی وتی وطن یات کیت، بلے آ مجبور آں، آ بزگ نوں ہما پتتگاں کہ ہما لاپ والینگا کہ ہمانگو شتگاں اور کپتگاں۔ بلے۔ اور واہ وطن، اے ملک لالا جان، پرچہ ما گپ جناں کہ واہ وطن، آ تئی وطن ءَ اشکیں دارے کہ یا 5 کلدار کار روزگار بھی، بھی با ملک ءَ چہ بہتر ہے، شرتر ہے۔ بالکل صحیح گوشے۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے اور شریں گپانی گوما۔ نوں تو اے ساعت ءَ مارا گوش دارگے، آواز ریڈیو ءِ پیداکیں، صاف ایں، سلہ ایں؟ جی لالا جان، بالکل ماشاءاللہ، صاف سلہ ایں، آپ والا صاف۔ جی، لک منت وار۔ نوں اے ساعت دمان تو نشتے گوں گوہارکانی ہمراہی ءَ، ہوری ءَ، اتحاد و اتفاق شمے کرا برجاہ انت و برجاہ بمانیتیں۔ او تو گپ جنگئے۔ او یک روچے مئے گوہاریا ہم چہ شاہی تمپ ءَ کال کتگ ات مارا۔ جی، او لالا جان کیا؟ زبیدہ، زبیدہ ہاں، غالباً۔ ہاں، جی لالا جان، آؤ۔ جی۔ جی لالا جان، یہ کون گوہار کا؟ جی، آؤ، تئی گوہار کا مارا کال کتگا، سنگینی گوہار زبیدہ ہم مارا باز وشی بوت، گپڑے سلام داتے و دیوانے دوست داشت اور یقیناً ما لوٹاں کہ مارا گوہار ہم فون بکناں و دیوانا بہر بزوراں تانکہ آہانی ہم اے پلیٹ فارم آہان ہم برسیت، نہ تہنا مارا۔ گڑا تو مرچی روچا سوارگ چے وارتا؟ من ایشی گوشت کنے؟ جی لالا جان، ما نان و نارشت و ماہی۔ اچھا، ماہیگے نارشت بوتگا مرچی؟ جی، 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 ہاں۔ زبردست، زبردست۔ بزاں وعدہ بوتا ماہیگے، و ماہیگے وعدہ پر کسے نانے گوما ہور کتا وارتا۔ گڑا اے تئی گوہارک شر جوڑ کنا، ہڈ کنا؟ جی لالا جان، بالکل، گوہارک جوڑ کنا۔ جی، باز وشی بیت۔ شما مہر و مہروانی سلامت بمان۔ دائما شات باتے، زندگ باتے، آباد باتے۔ آمین، گوں تو ہوار۔ جی، لک منت۔ جی، گوہارکانی وہ بڑی بڑی سلام برسی۔ وشی لالا جان۔ وعلیکم السلام، وعلیکم السلام، سلامتی۔ گڑا چہ سلام بڈا بھی نا مردم، گڑا گوشی منا سلام بڈا مدے نا۔ ہاں، سلامانی بالکل بدے۔ و منا باز وشی بھی کہ منی گوہارک منا سلام کنا۔ جی لک منت وار، منی گوہارانا ہم چہ منی نیمگا چی سلام۔ وعلیکم السلام۔ سلامت باتے، آہگے گوما جڑگے، لک منت وار، لک منت وار۔ جنید نور شاہی تمپی گوں گوہارانی ہمراہی ءَ نشتگ و اے ساعت ءَ مارا گوش دارگ ءَ۔ گوشی آواز پلگاری ءَ پیداکیں، آواز ساپ و سلہی ءَ پیداکیں۔ گڑا یک پربندے، جنید نور، تئی نام ءَ ندر کنیں، وتی گوہارانی نام ءَ ندر کنیں۔ امید انت کہ شمارا دوست بی و جہد برجاہ کہ اے پربند کہ شوکت شیران ءِ یک نوکیں پربندے ما جہد کنیں کہ شمئے گوشانی ندر بکنیں۔ گڑا دلگوشیں شوکت شیران ءِ اے جوانیں پربند ءَ وتی گوہار، وتی براتکانی نام۔ تربت توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں ساعت و دمانا۔ دگہ یک بتلے کہ آ کہ بے تہمبلی ءِ میار انت، آ کہ بے تہمبلی ءِ میار انت، گڑا سیتے بزاں تنگہی ءِ کشار انت۔ سیت و نپ تنگہی ءِ کشار انت۔ و اے بتلے کہ آ کہ بے تہمبلی ءِ میار انت، گڑا سیت و کٹے یا کہ کٹ و سیتے پہ تنگہی ءِ کشار انت۔ بزاں اے بتل ءِ پژدر چوش انت کہ گوشنت کہ مکران ءَ ہردیں کہ ہورا گورت، گڑا مردماں وتی ڈگار کشت انت و تنگہی نام مردیا ہم وتی ڈگار کشت گوں۔ گڑا تنگہی بے تہمبلی ءَ ابید ہوشا ہم زبہر ات۔ گڑا چندے روچا رند ڈگارانی ہما کوٹگ، تیجگ، گڑا آ بوت کنت شر بوتاں، ہر یکے ءَ وتی لوگ ءَ تیجگ و کوٹگ آورت، بلے تنگہی ءِ تیجگ و کوٹگ گار اتنت۔ گڑا تنگہی ءِ لوگ بانک چہ بازیں دلمانگی ءَ آئی ءِ اوپار ءَ سرگوست و شت کہ ڈگار ءَ چاراں۔ جی۔ السلام علیکم، کئے چہ کجا چے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، نازش وش اتکے دیوان ءِ توکا۔ وشنام بات سجل وش طبیعت وشی۔ شکر الحمدللہ۔ زیکیں روچ چوناہا بوتگا، سید ظہور شاہ ہاشمی ءِ بوتن ءِ روچ، بلے چوشکہ زیکیں روچ ہمے دیوان بھی نہ بوتا۔ و تو ہم لوٹ کتگ کہ آئی بارہ گپ جنگی انت، تو آئی کتابانی بارہ گپ جنگی۔ نو تو منا بگوش کہ آئی چاپ نہ بوتیں کتابانی توکا یکے نام منا گوشت کنے؟ چاپ نہ بوتگیں سر من انو یاد نہ۔ آہاں، شاہ لچہ کار، یک کتابے کہ شاہ لچہ کار۔ شاہ لچہ کار سر چاپ بوتا؟ نہ بوتا۔ ملا فاضل کتاب نہیں، شاہ لچہ کار؟ انا، اے رم لچہ کار ہے۔ اے دگہ یکے استیں چکاسنگ، آ ہم نہ بوتا۔ چکاسنگ بوتا سر۔ ہاں، کجا بوتا؟ ہاں۔ تئی کرا استیں؟ جی ہاں سر، من کرا استیں۔ ہاں، زبردست، گڑا تئی کرا استیں۔ اے کدی چاپ بوتا؟ ایشی سر، چو من ڈیٹ یاد نہیں، بلے چاپ بوتا، من کرا استیں۔ ہاں، سید گنج۔ سید گنج بھی چاپ بوتا، من کرا استیں۔ ہاں۔ بہرحال، تئی لک منت وار کہ من ترا ستائینگ لوٹت، بلے تو شر کہ اتکگے گڑا مئے آواز چونیں، آپسرے حد و ابیلاں شمئے کرا صاف ایں؟ سر، پیسرا منی ریڈیو آواز شنگ و تالان، شمئے آواز نیاتکگ، شنگ و تالان نیا، بلے انو فی الحال منی کرا پیداک کہ من بیڑا چاران تو چاہتے اچ بڑا کیسے نیا آگا، تقریباً انو منی کرا اتکا، من شنگی درگا تو۔ اچھا، انو اتکا؟ منی ریڈیو انو اتکا۔ تئی ریڈیو انو اتکا، تو کجا فریکوئنسی ہمارا گوش دارگئے؟ من سر کسانیں شنکری۔ آہاں، کسانیں نا وا بوتا۔ مزنیں شنکری سر بند منی ہیالا۔ ہاں، مزنیں ہوا بلکیں بوت کت کن کہ بند ایں، بلے مئے مردم چتاں کم کہ خرابی ٹیکنیکل پارٹ است انت۔ بگوش ما شو واہ وطن ہشکیں دار سر ما گپ جنگا ایں۔ سنگینی گوہار اگاں تو مارا سرپدی دیگ لوٹے یا سید ظہور شاہ ہاشمی بارا مارا سرپدی دیگ لوٹے۔ اچھا سر، من تو کہ ہما بنگپ کتا، من ہما بنگپ سر گپ جنگ لوٹاں۔ بالکل، بالکل، بالکل۔ واہ وطن ہشکیں دار بتل یکی کتا، پشت در کشے بگوشے۔ جی، جی، جی۔ اچھا سر، ما بچاریں کہ واہ وطن ہشکیں دار، وتی ڈیھ، وتی وطن اگاں ہر حالت ءَ بہ بی، آ تری ءَ ڈکال و ویران بہ بیت، ہما مردم کہ آئی دوست بہ بی وطن، گڑا ہر کس کہ وتی وطن و ملک ءِ واسطہ کہ استی پہ زہیت، ملک تری ہر وڑا بہ بی، ویران بہ بی، آئی توکا کہ اسے ہما جنجالی ڈکال ہما جیڑہ درست ببا، بلے انگت ءَ کہ اسے مردم دگہ جاگہ بروت، آ جاگہ کہ اسے بنگلہ، ماڑی، ملکت، جی۔ ہزار رو مال توکا ببی، بلے انگت ءَ گوشن کہ وائے وطن ہشکیں دار، چاہے وتی ملک ءَ پیرنان ءَ پیمازی برے، یا کشت و کشاری بکنے، یا کہ وتی ہما رشتہ داراں توکا ببی، انگت ءَ کہ اسے وتی ہما ملک، وتی ڈیھ، ہما وتی وطن، وتی مردمگری کہ اسے آ برجمانی تی۔ او ہما کس کہ وطن ءَ کہ اسے ہما ارزشت و بستار بزاں، ہما مردمانی آ بستار و قدر بزاں، آ گڑا ہمے گپا جن کہ ہر جاگہ ببی، آ گوشی وائے وطن و ہشکیں دار۔ غلام حسین شوہاز ءَ ما بچاراں کہ آ چنچو وقت ءَ کہ اسے ادرانی بوتا، مسخت توکا بوتا، آئی توکا کہ اسے آ بنگلہ ماڑی توکا، زر و ملکت توکا بوتا، بلے انگت ءَ کہ اسے وتی بلوچستان ءِ واسطہ کہ اسے چنچو کہ اسے زرتا، وتی بلوچستان ءِ کہ اسے شاعری کہ اسے بلوچستان ءِ سرا کتا۔ آئی بلکہ کہ اسے کاپرے ہم بستا یا کمبے ہم کہ اسے اودا جوڑ کتا غلام حسین شوہاز ءَ، ہمے کاپر ءِ چیرا کہ نشتا اور ہمدا کہ اسے شعر پر بستا کہ ہر جگہ ٹائم ءَ گوشتے کہ شعران توکا کہ اسے وائے وطن و ہشکیں دار۔ چاہے من بلی تو کہ اسے ماڑی توکا انگت کہ اسے من وتی ملک، من وتی وطن کہ اسے گیر کیتیں۔ گڑا وائے وطن ہشکیں دار کئی کتاب ہے؟ وائے وطن ہشکیں دار۔ ان سر من فی الحال ذہن ءَ نیاں، بلے کتاب ہست ایں۔ میجر مجید ہے۔ تو اگر سر گوشت کنے۔ میجر مجید ہے۔ میجر مجید ہے، تو اش نہ کت؟ جی، کہ آواز شت میجر مجید ءِ کتاب وائے وطن ہشکیں دار ایں۔ مادر ما اے کہ بتلا گوشگا اتیں، آ کہ بے تحملی ءِ معیار انت یا معیار انت، گڑا سیتی تنگہی ءِ کشار انت۔ یقیناً تنگہی نامیں مردے کہ آئی ءِ ہمراہ و آئی ءِ ہمکار و آئی ءِ میتگ ءِ مردم دراہیناں کوٹگ و تیجگ کشت و آہاں وتی لوگ ءَ برتاں۔ بلے ایشی ءَ نہ برت، ایشی ءِ جن، بلکہ نام ءَ زال ءِ، آئی ءِ لوگ بانک ءِ بازیں دلمانگی ہما اوپار سرگوست و آ شت کہ ڈگار ءَ چاراں۔ باریں مئے کوٹگ و تیجگ چون انت؟ گڑا ڈگار ءَ کہ شت دیت ئے کہ تنگہی ءَ توم و چنڈتگ، تنگہی ءَ توم و چنڈتگ انت، بلے رندا پدا آہانی آکوش نہ کتگ انت۔ بزاں آہانی آک نہ کوشتگ۔ گڑا بزاں ریماں، کرماں، ہما مرگاں، اے کوٹگانی توم و تیجگانی ول کہ استیں، انچو وارتگ انت و ہلاس کتگ انت کہ چیر ترتگ انت۔ گڑا جنین ءَ سک بد اتک۔ گڑا تنگہی ہما چشی ءِ چیرا واب ات۔ گڑا بکچہے ہمودا درتکگ ات۔ گڑا جنین ءَ چہ بکچہ ءَ مگراز کشت و تنگہی ءِ ریشاناں چتنت و ریش چتنت و مگراز پدا ہمودا بکچہ ءِ تہا ایر کت و وت لوگا شت۔ وہدے کہ تنگہی چہ وابا چہ بستگنت و گڑیت، گڑا دیستے کہ دیمے، دستے دیما کہ استیں ترینتنت، حیران بوت و دلا جیڑتے کہ بلکیں من تنگہی نیاں۔ گڑا عصر قضا ءِ وہدا تنگہی پاداں گران و لوگ ءِ نیمگا شت و دلا جیڑتی کہ اگاں تنگہی لوگا انت، گڑا من کیاں؟ گڑا لوگ ءِ نزیکا ہردیں کہ رست، توارے جت کہ چکاں، تنگہی لوگا انت؟ گڑا چہ لوگا آئی ءِ لوگی ءَ پسو دات، تنگہی اش انت، ادا نشتگ، ترا زاناں گوں تنگہی ءَ کارے است؟ نوں تنگہی وتی ہما تنگہی نہ بوگ ءِ سرا پکا بوت کہ من تنگہی نیاں و اے و لوگا انت۔ گڑا الما من نوں تنگہی کہ نیاں، گڑا تنگہی دیم پہ وت شت و گار بوت و کس نزانت کہ کجا شتا و پمیشکا چوش ہم گوشنت کہ سرا اگاں بے عقلا کتیں کارے، گڑا گار مہ بوتیں من تنگہی وڈاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دہانی، وش اتکے۔ وشنام باتے گوں خالد سہیل ہمراہی ءَ۔ جی، اللہ تعالی سلامت بکن۔ اے ساعت ءَ گوش دارگ ءَ مارا کسانیں شنکاری ءَ من بوگا۔ جی ہو سر۔ جی، واہ وطن ہشکیں دار۔ جی سر، ما بچاریں، ما ہر جاگہ برویں، دگہ ملکی ءَ بیں، بلے مارا وتی لوگ، وتی ڈیھ یات کیتیں۔ ان ما بچاریں، اگاں ما وتی اے لوگا نشتگاں، اگاں ما جیسا کہ دگہ ملکی ءَ برواں، جیسا کہ ابو دبئی ایں، ہمے اے دیگہ برواں، ما آ جاگہ مارا ہچ وڑ رہائش چیز بہ بیتیں، آسراتی بہ بیتیں، بلے مارا وتی واہ وطن ہشکیں دار یات کیتیں۔ بالکل ترا اے یات کیتیں، ترا چنگ ہم نیلی تو روے لازم۔ تئی پیدائش، تئی بوتن، تئی پیدائش بوتن ہمے دیگیں کیچے گیں؟ جی ہاں سر۔ ہاں، تو اے علاقہ ہمیشیں گڑا تو ابا جست بکن یا وتی ناکو جست بکن یا وتی ماتا جست بگر کہ واہ وطن اشکیں دار۔ نوں آودا کہ آہانی بنکی ہنکین ما زامران بوتا، آ زامران کہ نندوک بوتگاں، گڑا آہن وتی ہنکین وتی میتگ چو چے وڑ یات کیتے؟ جی ہاں سر۔ جی، سلامت باتے آگے گوما جڑگے۔ ریڈیو توار صاف شمے کرا بوگا۔ جی ہاں سر، مرچی خالد سہیل کینل آپریٹر خالد سہیل ہستی میں بیتے صاف بی۔ ہاں، صاف بی۔ آ روچی تو گوشت کہ جاوید سال ہے، مرچی تو خالدار کسے ساڑا گئے۔ تو درست مرچی آواز صاف ہے۔ ہاں، جی، مرچی۔ جاوید بوتا آواز صاف نہ بوتا۔ تو آ روچی تو نہ گوشت کہ جاوید سال بی بی، او زی ما ہم چیک کتا، ما ہم پکنک یا بوتگتے، منظوری زی منی یالا من دیتا۔ ہمودا کوہا پکنک ءَ اتاں، مان و جلیل اتیں پکنک ءَ۔ تو بلے گون نہ۔ اچھا، من نہ برتگ گوں۔ ما ترا نہ برت گوں۔ ما وا یک سائیکل میں یکی بوتا، مان و جلیل تہنا بوتگیں۔ منا بل سائیکل واقع۔ ہاں، تر دیمے شنبے تیار بو، انشاءاللہ تر برینگو۔ جو خالد ہم برینگو۔ خالد کہ تو برے گو، خالد گڑا مو ڈیوٹی ءَ بی نا۔ خالد بلے لوگا بی۔ ہفتہ ءِ روچ لوگا چھٹی کنا، چو لوگا روتیں غالباً۔ من نیمگا چہ تو خالد سہیل ہر وقت سلامت باتے، قائم باتے، خوشحال باتے۔ من نیمگا عبدالحمید شاکر ءُ جلیل احمد ءَ اور میری سلام، سلامت باتے۔ وش و وش دل و وش نام باتے۔ آہگے گوما جڑگے دیوان تہا بہر زورگے اسد برکت دیہانی کہ تو اتکے دیوان ءَ بہر زرت، مئے بازیں گلیں گوشداروکاں کہ دیوان ءِ توکا بہر زرتگ اتاں، آہانی ٹیلیفون اتکگ اتاں، باپشتی سازا کمو کم بکن۔ کے گوشتا؟ شمع مسکین گوشتا، پدا ایشی چہ رند دگہ ہچ کلوہ دیم نہ داتا۔ او دائما کلوہ کہ کاہنت گڑا ما دیوان ءِ توکا واننش، او گڑا کلوہ کہ نیتکا نو وہد گڈی سیمسرا سر بوتا، او ما ہم لوٹیں چہ شما چہ اجازت، گوں یک جوانیں، گوں یک وشیں، گوں یک کوہنیں پربندیا کہ شمئے کلانی گوشانی ندر کنگ ءِ ما جہدا کنیں۔ اگاں علی جان داد، علی جان ناز بہ بی ہم سک شریں۔ یا کہ سکیں کوہنیں گشندہ کہ مئے بیتیں، خلیل شہید تمپی ایں، یا کہ برکت بلو والا ایں، یا کہ بلے علی جان ناز بہ بی کہ سک دیریں مشی پربند دیریں گوش نہ داشتیں۔ اگر دلگوش کنیں، علی جان ناز ءِ توارا اے جوانیں پربندا، او بس گوں ہمے گپا کہ دائما وتی مستریناں عزت بدیے، احترام بکنے آہانی، آہانی گپاں بزورے اور آہانی گپاں چک و پد مبے و دائما وہد پابندی ہم بکنے و صحب سرا ہم وتی وابا چی ہم پاد بیائے، شپا ہم پہ وتی وہد بوپسے و وتی ذمہ واری ہم پیلہ و سرجم کنگے جہدا بکنے۔ ہما ذمہ واری، ہما کارگشادی کہ شمئے کوپگاں دیگ بوتا، شمئے پیرنٹسانی نیمگا، شمئے لوگئے مردمانی نیمگا، گڑا آئیا گوں جوانیں رنگیا پیلہ و سرجم بکنے۔ آہانا کہ استیں بلکنا دل تپرکا مکنے، آہانا ناراض مکنے۔ عبدالرشید ڈنڈاری، تئی ہم لک ہزار وار منت وار کہ تو مارا گوانک کت، آ ٹائما ما پروگرام کنگا نیاتاں، بلے اے ساعتا تو ہم مارا گوش دارگا ئے، او گوانک تئی نہ لگتا، ٹیلیفون تئی نہ لگتا۔ بلے دیوانا یقیناً تو وشنود بوتگے گوش داشتا، او واجہ حیدر علی تو ہم مارا گوش داشتا، او عزیز ڈولی مارا گوش نہ کتا جاگہ جاگہ، بلکہ مارا اوش کتگے بازارا بوتا، گوشتے کہ ما موبائل چہ گپاں ہم مارا انترا زاناں بگراں گوش بداراں۔ او مرچی شمع مسکین مارا گوش داشتا، بلے مارا گوانک نہ کتگی، نزاناں چے وجہ چے سببا۔ او ہمے دابا ما بگوشاں کہ بانک شاری ہم مارا گوشداری، ما اے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ ہر کسی کہ نام گرگ نہ بوت، من پہلی لوٹاں۔ ہر کسی کہ نام گرگ بوت، آہانی ہم ما منت واراں۔ شما سلامت بات ءُ گوشداریں اے پربندا لوٹیں اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔